گاݨا، گاݨا۔ جیویں کرن کر سڳدے۔ ٹک ٹاک تے چاڑھ۔ جیڑھا تنگ کرے، او نہیں رہندا۔ ہاں۔ ہݨ ݙکھا لو وچ۔ سپیکر دے وچ لڑدے پئے۔ ہاں۔ میں نہیں آلا۔ نہ، نہ، میں کوئی ڳل نہیں۔ کیا آکھݨا ہے؟ تبدیلی دی حکومت ہے، تبدیلی آ ڳئی ہے، بس۔ بس کر وے جوان، آکھ ݙتے۔ بس ٹھیک ہے۔ آکھ، چل اب توں آکھ۔ بس کر وے، انٹرویو کیا ہے اوئے؟ سجادے کوں ویچ ݙیوں۔ تھوڑا جیہا انٹرویو ݙے اوئے سجادہ۔ ہاں۔ انٹرویو ݙے۔ اے تبدیلی آ ڳئی ہے بھائی جان۔ عمران خان دی شاہی دے وچ۔ عمران خان دی شاہی ہے بھائی جان۔ اے آکھو۔ اے سارے دی، سارے دی۔ اکھ برباد تھی وے، برباد کیتی ویندے۔ مونگریاں مہانگیاں تھی ڳیاں۔ شیر ہن سئیں، اکے شیر ٻیٹھے نے۔ ݙیکھو، اساں پیالہ کھندا ٻیٹھوں، اور تے کر۔ بس ٹھیک ہے۔ ہاں۔ تبدیلی دے حساب نال۔ آکھݨا ہے۔ اساں ہک عرض کرݨا چاہندا ہوں، گھر کھڑے ہاسے، چیئرمین نواز آ ڳئے۔ انہاں فرمایا ساکوں چار گݙیاں، ترائے گݙیاں دا پک ہے، چوتھی شک ہے۔ مال صرف حاجی بشیر دا، میاں شاہد دا آوݨے۔ تے اوں توں بعد باقی جیڑھا نا، اے گݙیاں بھریسن۔ ول سئیں اوں توں پنج تھی ڳئن، تلویں شک تھی ڳئی، چھیویں کنوں ولا ست تھی ڳئن، اٹھویں شک تھی ڳئی ہے۔ مونگریاں مہانگیاں تھی ڳئن، کولیاں لبھدیاں کائنی، پیالہ فیکٹری ہے جان۔ سپیکراں وچ باجاں کھندا ٻیٹھوں۔ سب کجھ کوئی موجود ہے۔ اچا کر سپیکر۔ گݙیاں لا۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ جے کو روک کے یہ شک مک آلیاں۔ ٹھیک رہے۔ ٹھیک ہے بھائی جان۔ جان یکے کوں ویچ ݙیو۔ ٹھیک ہے۔ بائے بائے، صحیح، بائے بائے۔ بس ٹھیک ہے۔ رات میرا لان پکڑی ٻیٹھے۔ غلط ڳالھ کرے بہت ساری۔